Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir ensemble la lecture. Lire un récit de voyage. D'accord? قراءة نص متعلق بالسفر كيعاودنا على السفر. Avant la lecture, قبل ما نقراو النص غنجاوبو على l'observation. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. قالك question numéro 1, observe l'illustration. يعني لاحظ الصور. D'après toi, de quoi ce texte va-t-il parler؟ يعني في نظرك نتا علاش غادي يهضر لنا هذا النص اللي عندنا لتحت؟ ياك شنو كنشوفوا في الصور؟ كنشوفوا هنا عندنا لا فواتور، عندنا هذا لو تران، عندنا هذا سميتو لو كار، عندنا الفوق لافيون. هاي شتيها طائره. هادو شنو هادو وسائل النقل، سو سون دي مويان دو ترونسبور. ياك بهم باش كنسافروا. Puisque on a un récit de voyage, donc le texte, il va parler d'un voyage. On voit des moyens de transport. De quoi ce texte va-t-il parler? Il va parler d'un voyage. Je vois des moyens de transport. كنشوف وسائل النقل. Et je crois يعني أظن. Je suis pas sûre mais je crois que ce texte va parler du voyage. أنا غادي يهضرنا على السفر. Question numéro 2. Connais-tu d'autres moyens de transport lesquels؟ واش كتعرف شي وسائل نقل أخرى وما هي؟ كنعرف. Il y a d'autres moyens. غتقول له oui je connais. Oui je connais. Il y a le bateau, la moto, le bus, le vélo. Ça fait, ce sont des exemples. Quel est le titre de ce texte? Et qui en est l'auteur? ما هو عنوان النص ومن هو الكاتب؟ عنوان النص كما كنشوفوه معنا ها هو. Souvenir d'un merveilleux voyage au Maroc. يعني ذكريات ديال واحد السفر جميل إلى المغرب في المغرب. صافي ها هو. Le titre est Souvenir d'un merveilleux voyage au Maroc. قالك ومن هو الكاتب؟ qui en est l'auteur؟ l'auteur كما قلنا ديما كيكون لتحت في آخر النص ديال شي نص ولا ديال شي قصيدة ولا ديال كما كان نص التالي كيكون السمية ديال لوتور ديالو. ها هو لوتور ماغا شاكا. داكوغ هذا هو الكاتب اللي كتب لنا هذا النص ماغا شاكا. صافي ها هو l'auteur est Mara Chaka. صافي العنوان هو هذا Un merveilleux voyage au Maroc والكاتب ديالو هو ماغا شاكا. صافي ندوزو دابا السؤال الموالي السؤال الرابع جو كخوا. وي قالك à quelle date ce texte a-t-il été publié؟ يعني شمن تاريخ تكتب هذا النص. وتهي راه عندنا لتحت في التالي ديال الاخر التالي ديال الكتاب. دابا نوريه لكم. ce texte a été publié en 2004. يعني تنشر publié هي فوقاش تنشر في 2014. ها هي داكوغ. هنا كتكون لا دات. نشوفوا السؤال الموالي. de quel livre est-il tiré؟ يعني هذا النص مأخوذ من أي كتاب؟ خديناه من أي كتاب؟ هاهي كاينه لتحت هي توجور لا فان ديال لو تكست. هاهي هذا ماغا شاكا هو الكاتب. ها هو لو ليفر اللي خدينا منه هذا النص. هذا سي ان ليفر سي ان رومان يمكن خدينا منه حنا غير هذا النص هذا فواياج اي سوفونير. داكوغ سفر وذكريات. هيا ولا دات هذه فوقاش تنشر en 2014. صافي هاهي. Il est tiré du livre Voyage et Souvenirs. نشوفوا السؤال الأخير. قالك selon toi حسابك نتا ce texte elle va raconter une aventure vécue ولا va donner des explications؟ واش عاودنا على شي مغامرات اللي عاشوها هاد الناس هنايا اللي كاينين في لو تكست ولا غادي يعطينا شروحات؟ شنو
Ce texte va raconter une aventure vécue. Puisque c'est un voyage, c'est normal غيكونوا فيه les aventures, مغامرات. يعاودوا لنا المغامرات ديالهم في هذا السفر. نقراو النص. On va lire le texte ياك باش نقدروا نجاوبوا على لي كيسيون ديال جولي اي جو كومبرون. خصنا في الاول نقراو ونفهموا عاد باش نجاوبوا. دابا هادشي اللي جاوبنا عليه افون لا ليكتور، قبل القراءه. يلا نبداو على بركه الله. Souvenir d'un merveilleux voyage au Maroc. Depuis plus d'un mois, Lise, directrice d'une société française de publicité, rêvait de faire un voyage avec ses collègues de travail. Les voyageurs ont choisi une date et ont commencé à préparer leurs valises. Ils hésitaient entre plusieurs moyens de transport pour se rendre à destination. Le train est fatigant. Le car s'arrête souvent. En voiture, cela revient plus cher. Après quelques négociations, ils se sont mis d'accord. Ils ont choisi le moyen le plus reposant, l'avion. Maintenant, quelle destination prendre? Ils ont consulté plusieurs agences de voyage et finalement ils ont été attirés par la chaleur et l'éblouissante lumière du Maroc. Ils ont quitté Paris le 12 mars et ont pris l'avion vers Dakhla, ville du sud du Maroc. Le soir même, ils ont établi un programme. Ils ont réparti leurs activités sur une semaine. Ils feront des randonnées à dos de chameau et des safaris en véhicules spécialisés dans les déserts. Ils visiteront leurs fermes d'élevage. Ils visiteront les fermes d'élevage d'autruches et feront de la plongée sous-marine dans les belles eaux d'un bleu d'azur. Le soir, ils se régaleront avec les succulents repas de poisson et les huîtres à volonté. Les voyageurs ont passé un superbe séjour plein d'aventures et de belles surprises. Ils ont écrit un journal de leur voyage agrémenté de photos souvenirs qu'ils ont intitulé « Souvenir d'un merveilleux voyage au Maroc ». Avant leur retour, ils ont demandé au directeur de l'hôtel d'avoir la gentillesse d'afficher leurs photos prises tout au long de ce voyage dans la réception du bâtiment. D'accord? D'abord, je vais vous expliquer. Depuis plus d'un mois, يعني أكثر من شهر, Lise, directrice d'une société française de publicité. Lise شي وحده سميتها ليز, مديرة ديال شركة ديال فرنسية ديال الإشهارات. Rêver à faire un voyage avec ses collègues de travail. كانت كتحلم ديما باش دير شي سفر مع الأصدقاء ديالها في العمل. Les voyageurs ont choisi une date. يعني اتفقوا المسافرين هي وصحابها اتفقوا على واحد التاريخ اللي غيسافروا فيه. Et ont commencé à préparer leurs valises. وبداو كيوجدوا لي فاليز ديالهم. كيجمعوا حوايجهم وداكشي. Ils hésitaient entre plusieurs moyens de transport. وكانوا مترددين في الاختيار بين بزاف ديال المويان دو ترانسبور. يعني ما عرفوش فاش يسافروا, واش شنو لو مويان اللي ياخدو. Pour se rendre à destination. يعني باش يمشيو للوجهة ديالهم. Le train est fatigant. قالوا بأن لو تران راه متعب بزاف. Le car s'arrête souvent. يعني الكار كيحبس بزاف, كل مرة كيحبس في كل ما حتى خصو يحبس فيها. En voiture cela revient plus cher. وبالسيارة غادي يجيهم داكشي غالي. D'accord?
لحقاش غيبقاو يستهلكوا الكاربورون، غادي يستهلكوا الكاربورون بزاف ياك. après quelques négociations يعني بعد المشاورات والاتفاقات ils se sont mis d'accord يعني اتفقوا واختاروا le moyen le plus reposant يعني اختاروا الوسيله الاكثر راحه. le plus reposant هو le plus confortable هو مريح. reposant c'est confortable اللي هي الطائره لافيون. صافي اتفقوا باش يمشيو في الطائره مريحه ودغيا غادي توصلهم. maintenant quelle destination prendre يعني دابا شنو هي الوجهه اللي غادي ناخذو اللي غادي ياخذوا. ils ont consulté plusieurs agences de voyage يعني مشاو شافوا بزاف ديال الوسائل ديال الوكالات ديال الاسفار. et finalement ils ont été attirés par la chaleur et l'éblouissante lumière du Maroc. واخيرا صافي يعني اتفقوا على المغرب يعني اثيرتهم الحراره والجمال. هي ليبلويسونت هي شي حاجه مبهره مدهشه يعني عجبهم الجمال والحراره ديال المغرب. ils ont quitté Paris يعني غادروا باري فوقاش le 12 mars 12 مارس et ont pris l'avion vers الداخله تما شدوا الطائره في اتجاه مدينه الداخله. c'est une ville du sud de Maroc واحد المدينه في الجنوب ديال المغرب. لو سود هو الجنوب. لو سوار ميم يعني في نفس ديك العشيه ils ont établi un programme يعني داروا واحد البروغرام اللي غادي يمشيو عليه واحد الجدول. يعني شنو غادي نديرو هنا فين غنمشيو شنو غادي نديرو داكوغ. ils ont réparti leurs activités يعني وفرقوا الانشطه ديالهم على اسبوع. يعني اسبوع داروا شنو غنديروا النهار الاول ها شنو غنديروا الثاني ها شنو داكوغ. هذه هي البروغرام كنديروا واحد البرنامج اللي كنمشيو عليه طيله الاسبوع. ils feront des randonnées à dos de chameau يعني داروا واحد الجولات على الظهور ديال الجمال. et des safaris en véhicules spécialisés dans les déserts وداروا ديك يعني السفريات اللي كنديروهم بحال دابا ديك الطوموبيلات الكبارين العاليين اللي كيقدروا يدخلوا لنا في الرمله ويمشيو في الرمله هذوك هما لي فيكول سبيسياليزي دون لو ديزير. يعني داروا جولات على الظهور ديال الجمال وداروا عاوتاني جولات في السيارات الخاصه بالصحاري. ils visiteront des fermes d'élevage d'autruche وزاروا واحد الضيعات اللي كيربيو فيها النعام داكوغ. لوتروش هي النعامه ديك الطائر الكبير. et feront de la plongée sous-marine وداروا الغطس تحت المياه يعني غطسوا لتحت في اعماق البحار في المياه الزرقاء الجميله. le soir يعني في العشيه في المساء ils se régaleront avec les succulents repas de poisson يعني داروا هكا ولائم بالاطباق ديال السمك اللذيذ. et les huîtres à volonté les huîtres هما ديك ديك لي فخوي دماغ ديك المحاره اللي كتكون عندها لا كوكي كتفتحيها وكتلقاي فيها لداخل واحد الفخوي دماغ كتاكليه. et les fruits à volonté. les voyageurs ont passé un superbe séjour plein d'aventures يعني دوزوا واحد العطله ولا واحد لو سيجور زوين ومليء بالمغامرات. et de belles surprises ومفاجآت جميلة. ils ont écrit un journal de leur voyage يعني كتبوا واحد المقال ولا واحد اليوميات ديال على السفر ديالهم معزز بصور ديال الذكريات. qu'ils ont intitulé يعني واللي سماوه souvenir d'un merveilleux voyage au Maroc. avant leur retour يعني قبل ما يرجعوا صافي سال الاسبوع ديالهم قبل العوده ils ont demandé au directeur يعني طلبوا من المدير ديال الفندق اللي كانوا جالسين فيه d'avoir la gentillesse d'afficher leurs photos يعني طلبوا منه باش يتقبل انه يافيشي الصور ديالهم اللي خداوها في داك السفر في القاعه ديال الاستقبال ديالهم في الدخله ديال لوطيل في ديك القاعه ديال الاستقبال تما يلصقوا الصور ديالهم اللي خداو في هاد لو سيجور ديالهم في هاد السفر ديالهم داكوغ. صافي هذا هو لو تكست كنظن انه واضح ياك. هذه ليز
سافرات مع الاصدقاء ديالها ياك. ليز قلنا اون ديريكتريس دون سوسيتي فرانسيز قررت باش تسافر هي ولي كوليك ديالها ديال الخدمه باش يسافروا. بقاو كيفكروا شنو غادي ناخذوا الوجهه اللي غناخذوا. صافي اتفقوا على لو سود دو ماروك، مشاو للداخله. صافي بداو عاوتاني كيشوفوا شنو لو موين اللي ناخذو، وفي التالي خداو الطائره ومشاو دوزو ان سوبرب سيجور بلان دافونتور اي دو سوربريز. صافي وتما مشاو داروا دي روندوني ا دو شامو، داروا دي سفاري اون فيكول سبيسياليزي يعني ديك السيارات الخاصه بالرمال، وزاروا لي فيرم ديلفاج دوتروش يعني الضيعات اللي كيربيو فيها طائر النعام. صافي ودوزو واحد لو سيجور اللي هو زوين. صافي وداروا ان جورنال، كتبوا كاع داك المغامرات ديالهم اللي دوزو داكشي وعززوها بصور. داكوغ هذا هو لو سيجور ديالهم الداخله. دابا غادي نمشيو نشوفو، نمشيو نجاوبو على الاسئله. جولي اي جو كومبرون. صافي ها هي جولي اي جو كومبرون. كي ليز كيل ميتي اكزيرستيل؟ شكون هي ليز وشنو هي المهنه اللي كتزاول لنا هاد ليز؟ شنو اللي قلنا ليز انها ها هي ليز ايتون ولا ايتون ديريكتريس، نسيت هنا ايتون ديريكتريس دون سوسيتي فرانسيز. داكوغ واحد المديره ديال واحد الشركه ديال دو بوبليسيتي دون سوسيتي فرانسيز دو بوبليسيتي، حتى هي ما درتهاش دو بوبليسيتي. مديره ديال واحد الشركه فرنسيه ديال الاشهارات، هذه هي ليز، هذه هي المهنه ديالها مديره شركه. كيلي سون غيف؟ شنو هو الحلم ديالها؟ قلنا الغيفي دو فواياجي، كتحلم باش تسافر. هاهي سون غيف اي دو فير ان فواياج، الحلم ديالها باش تسافر. avec qui veut-elle effectuer ce voyage؟ ومع من بغات دير هاد السفر، مع من بغات تحقق هاد السفر ديالها. elle veut effectuer ce voyage avec ses collègues de travail، بغات تمشي مع الاصدقاء ديالها في العمل. لي كوليغ هما لي زامي ولا لي كاماراد اللي معنا في لو طرافاي، كنقولوا لهم ان دي كوليغ. sur quoi les collègues se sont-ils mis d'accord؟ يعني علاش هاد الاصدقاء علاش اتفقوا؟ ils sont mis d'accord زعما علاش اتفقوا. les collègues se sont mis d'accord sur une date، راه كاين عندنا تما في لو تكست ils ont choisi une date اللي غادي يسافروا فيها ياك. هنايا question 11 que pense-t-il des différents moyens de transport؟ شنو قالوا على الوسائل ديال النقل هذوك لو تران لا فواتور؟ شنو قالوا عليهم؟ شنو كيظنوا عليهم؟ هايا قالوا بان لو تران اي فاتيغون يعني القطار متعب. لو كار ساغيت سوفون كيحبس باستمرار. لا فواتور اي بلو شير يعني غادي تكلفهم لو كاربورون بزاف يعني مكلفه غاليه. اي ترو ريسكي يعني خطيره. داكوغ يقدروا يديروا ان اكسيدون في الطريق، يقدروا يديروا داكوغ هذيك ريسكي هي خطيره. فينالمون quel moyen de transport ont-ils adopté et pourquoi؟ قالك اخيرا شنو هما الموين اللي اختاروا باش يمشيو فيه؟ شنو قلنا؟ ils ont choisi l'avion، اختاروا باش يمشيو عبر الطائره. هيا finalement ils ont adopté l'avion. علاش؟ قالك pourquoi car c'est le moyen le plus reposant، لانها الوسيله الاكثر راحه. داكوغ reposant قلنا هي confortable مريح جدا. صافي هادو هما لي كيسيون ديال جولي اي جو كومبرون. دابا بلاتي شويه ونرجعوا ندوزو نكملو 43.